بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تو كجا من كجا تو امير عرب میں فقیر عجب تیرے گن ہو یہ لب میں طلب ہی طلب تو عطا ہی عطا تو کجا من کجا الہام ہے جامع تیرا ممبر تیرا عرش بری یا رحمت للعالمین. تو کجا من کجا تو حقیقت ہے میں صرف احساس ہوں تو سمندر میں پھٹکی ہوئی پیاس ہوں میرا گھر خاک پر اور میں تیری راہ گزر سدرۃ المنتہا. تو کجا من کجا